باقی دوستو، اے ماحول ݙیہدے رہو بھئی دیہات دا کتنا ہی خوبصورت منظر ہے۔ دھند شند وی آئی ہوئی ہے تے کتنا ہی خوبصورت منظر ہے پیا۔ اساں ہݨ ویندے پئے اݙائیں عربی تے، بھئی اس کیویں تیار کیتی ویندی عربی۔ اڄ تہانوں ݙکھینے ہیں۔ باقی تساں ماحول ݙیکھو، کتنا ہی پیارا خوبصورت منظر ہے۔ دوستو، اے سارے ننے منے بھرا چھوٹے آ ڳئے نے۔ تے اے گھر ودا نے۔ ہک غریب کسان کوں میں ساری زندگی محنت کریندا ݙٹھے۔ اوندی جوانی محنت کریندے گزردی اے۔ جسم دے اتے ہک میلا کچیلا سوٹ، پیریں دے تلے ہک پھٹی جتی۔ ساری زندگی ہیں امید دے اتے محنت کریندا رہ ویندے کہ کݙاہیں محنت دا پھل ملسی، لیکن ٻڈھیپا آ ویندے، اونکوں اپݨی محنت دا پھل نئیں ملدا۔ بارش دا موسم بݨے تاں شہر دے وچ راہݨ آلے لوگ ٻہوں خوش تھیندن۔ او خوش ایں واسطے تھیندن کہ موسم خوشگوار تھیوݨ آلا ہوندے، لیکن جوں ہی موسم خراب تھیندے، ہک کسان کوں اپݨی فصل دی فکر لڳ ویندی اے۔ اوندی زبان کنے ہکو کلمہ نکلدا پیا ہوندے، اے اللہ، رحمت دی بارش ݙیویں، ساݙی فصل پکی کھڑی اے۔ ہک کسان دی ساری زندگی فکریں دے وچ گزر ویندی اے۔ ٹائم تے فصل رہاوݨ دی فکر، ٹائم تے فصل چاوݨ دی فکر، بارش دے آوݨ دی فکر، تیز ہوا دے آوݨ دی فکر، فصل کوں ٹائم تے پاݨی ݙیوݨ دی فکر، فصل کوں کیڑیں کنے بچاوݨ دی فکر، کھاد نہ ملݨ دی فکر، کھاد مہانگی ملݨ دی فکر۔ اوندی زندگی ساری فکریں دے وچ گزردی اے۔ جیڑھے ویلے فصل پک کرائیں تیار تھی ویندی اے، ہک بارش آندی اے تے اوندی ساری محنت ضائع تھی ویندی اے۔ اگر فصل بچا وی ونڄے تے اونکوں او ریٹ نئیں ملدا جتنا اوندا خرچہ ہوندے۔ لوگ آہدن کسان فصل سٹاک کریندے۔ میں آہداں کسان اپݨی فصل سٹاک کر ہی نئیں سڳدا۔ اوں قرضے ݙیوݨے ہوندن، اوں کھاد آلیں دے پیسے ݙیوݨے ہوندن، اوں ڈیزل آلیں دے پیسے ݙیوݨے ہوندن، اوں ہل بلیڈ آلیں دے پیسے ݙیوݨے ہوندن۔ اوں اپݨے ٻالیں دی شادی کرݨی ہوندی اے، او کݙاہیں فصل سٹاک کر ہی نئیں سڳدا۔ اوندی فصل جیویں پکدی اے، جیویں ڳہیندی اے، او اپݨی منڈی دے وچ ویچ ݙیندے۔ کسان بیچارے کنے فصل سستے دامیں دے وچ گھن گھدی ویندی اے، اوندے بعد اونکوں سٹاک کر کراہیں مہنگا ویچا ویندے۔ کسان بیچارے کوں کھاد بیج مہانگا ݙتا ویندے تے اوں کنے جیڑھی فصل گھدی ویندی اے، او سستے دامیں دے وچ گھدی ویندی اے۔ اگر اوہا فصل ولا او انہیں لوگیں کنے گھنݨ چاہوے تاں اونکوں مہانگے ریٹ they وچ ݙتی ویندی اے۔ کسان دی چیز کسان کوں مہانگی ویچی ویندی اے۔ کسان بیچارہ ساری زندگی خوشحالی دے خواب ݙیہدا رہ ویندے، لیکن اوندے اے خواب کݙہیں پورے نئیں تھیندے۔ آخر کار او خوشحالی دے خواب ݙیہدے ݙیہدے قبر دے وچ سم ویندے۔ تاں دوستو، بھائی ہوری ہل مریندے ودن تے اساں سائیڈ تے ہوئے ٻیٹھے ہیں۔ ہل مریندے کھڑوتن، ݙیکھو تہاݙے سامݨے۔ تے زمین بݨݨ آلی۔ دوستو، پہلا ہل لڳ ڳئی ہے، ݙوجھے لڳ ڳئی ہے، بس ہݨ صرف ریل مارنا۔ دوستو، اے بݨ ڳئی زمین ماشاءاللہ۔ تے دوستو، اے کو بھائی ہور دوبارہ ہک دفعہ چھکیندے کھڑوتن۔ آپ ماشاءاللہ مریندے ودن، ݙیکھو بڑی بہترین ویڈیو بݨدی پئی ہے۔ اس توں بعد دوستو، ایݙوں او فنی بندہ دوبارہ آ ڳئی ہے، اوندے کول ذرا ݙو چار شعر سݨدے ہیں، گپ شپ کریندے ہیں اوندے نال، ول اڳاں ملدے ہیں۔ دا پکے دا پڑ لئی کر، منݨی تاں کوئی نہیں، ڳل ٻہہ کے سݨ لئی کر۔ آہا، ہک ٻیا وݙا۔ چلھ دے دیپ ہووے، رنگ بھاویں کالا ہی ہووے، بندہ نیت دا ٹھیک ہووے۔ آہا، ٻیا، ہک ٻیا۔ ساوی لوئی ماہیا، انج برباد کیتائی، اوئے پکھی واس کیتوئی ماہیا۔ ہک ٻیا وݙا۔ گݙیاں ڳائیں ویڑے، ہݨ توڑی ٻہوں چرائین، ہݨ مرݨے سائیں ماہیا۔ کالر چولے دا صدیاں توں گھٹ کوئی نہیں، ہک سال وچھوڑے دا۔ سڑکاں تے سٹ بمب گوریاں توں ݙردے ہاسے، سانوں کالیاں بن گھتے۔ نلکے بور ہو ڳئے، تھوڑا جیہا ݙینہہ ڈھلیا اے، رنج سڄݨاں دے ہور ہو ڳئے۔ آہا۔